استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها هائو. اڄ منهنجي ڳجهارت ڀڃ خبر پوي. ها ها بابا تون ڳجهارت ڏي. هينئن ڀتر آڱر هڻي ڀور ڪري ٿا ڏيون هي. اچي ٿي ڳجهارت. هائو. چئي ٿي ڪپڙي جي ذات زمين پر هي نالو نه ڏيندئي مارو. هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه. ورائي ڏي ورائي ڏي. ڪپڙي جي ذات زمين پر هي نالو نه ڏيندئي مارو. عمر مارو ٿي بابا. ڪپڙي جي ذات زمين پر هي نالو نه ڏيندئي مارو. نالو نه ڏيندئي مارو. نالو نه ڏيندئي ڪپڙي جي ذات زمين. ڪپڙي جي ڪپڙي جي ٿو چوي. ڪپڙي جي. ڪپڙي جي سائين ڇا ٿو چئي ڪپڙي جي سلائي. بچي. ڪپڙي جي وڍي ٽڪي ڪپڙي جي. بچي. ٻاهر ڪپڙي جي. بچي. خميس ٻچي ابداڻي ڪپڙي جي. بچي بچي. الله واه سائين واه ڌلائي ڪپڙي جي. بچي. واه سائين واه ڌلائي به ڪونه ٿي چئي. نٿي چئي. واه سائين واه ڪپڙي جي لوڏ ڪپڙي جي. بچي. ماپ ڪپڙي جي. بچي. ڪا جھير ڪا وڍ ٽڪ ڪپڙي جي. بچي. الله واه سائين واه ستار ڪپڙي جي. بچي. واه سائين بٽڻ ڪپڙي جي. بچي. الله واه سائين واه ڪالر ڪپڙي جي ڪونه ٿي چئي. بچي بچي. واه سائين واه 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 ڪپڙي جي. چئي ڪپڙي جي ذات زمين پر هي نالو نه ڏيندئي مارو. نالو نه ڏيندئي مارو نالو نالو پسند. بچي. پيار. بچي. فضل. بچي. ڪرم نالو. بچي. امام نالو. بچي. امام علي نالو. بچي. من محب منٺار نالو. بچي. واه سائين واه واه سائين واه اقبال نالو. بچي. اخلاق نالو. بچي. خادم نالو. بچي. حسن حسين نالو. بچي. الله واه سائين واه فدا نالو. بچي. فهيم نالو. بچي. فياض نالو. بچي. رياض نالو. بچي. رحمان نالو. بچي. رحيم نالو. بچي. رزاق نالو. بچي. موسيٰ نالو. بچي. محمد نالو. بچي. الله واه سائين واه ورائي ڏي. چئي ٿي ڪپڙي جي ذات زمين پر هي نالو نه ڏيندئي مارو ذات ۾ به ڀڄي ٿي. واه سائين واه ڪپڙي جي واه سائين واه ذات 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 مگتا بچي. ذات جا موروجا بچي. ذات جا اوڏ بچي. ڀٽي بچي. ڀينء ذات جا بچي. ملاح ذات جا بچي. ميربحر ذات جا بچي. ڪوري ڪڇي مڱڻهار مڱڻيجا ذات جا بچي. الله واه سائين واه ذات جا ذات جا کوسا ذات جا بچ. سما ذات جا شيدي ذات جا بچ، بچ. ڪي سرائي سنڌي ذات جا بچ. پشتو پٺاڻ باگڙي ذات جا بچ. واه سائين واه ذات جا شيخ ذات جا بچ. الله واه سائين واه ورائي ڏي ٿا ورائي ڏي. چئي ٿي ڪپڙي جي ذات زمين پر هي نالو نه ڏيندئي مارو هاڻي ڳول. ڪپڙي جي ذات زمين پر هي نالو نه ڏيندئي مارو ڪپڙي جي ذات زمين. ذات، ذات پنجابي، بچي. مهاجر ذات جا، بچي. انگريز ذات جا، بچي. سنڌي سماٽ ذات جا، بچي. الله واه سائين واه ذات جا، مگسي ذات جا، کوسا ذات جا، بچي. چانڊيا چڱا ذات جا، بچي. الله ابڙا ذات جا، بچي. مري ذات جا. واه جو ڪي زواڙيو استاد حاڪم واه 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 تاڙي تاڙي. تاڙي. سڄ ڪر ادا سڄ ڪر. ادا ڳجهارت چئي ٿي. هائو. ڪپڙي جي ذات زمين پر هي نالو نه ڏيندئي مارو. واه سائين واه. سائين ڪپڙي جي هڙ. آ ڪپڙي جي زمين جي خاڪ. زمين جي ذات جا مري. ذات جا ۽ نالو مڱ. نالو. چئي ٿي هڙ مري خاڪ ٿيندئي پر مڱ نه ڏيندئي مارو. ادا منهنجا عمر تون منهنجو ڀاء آهين مان تنهنجي ڀيڻ آهيان. واه سائين واه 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 معنيٰ زمين جي خاڪ نالو مڱ ذات جا مري واه سائين واه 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 جيئن ته پيارا دوستو هي ڳجهارت ڏني ممتاز مولائي شهر سڪرنڊ واري ۽ هن ڳجهارت جو حل ۽ ڀڳ جيڪا فقير حاڪم علي توهان ته مونکي سڃاڻو ٿا جيئن ته تمام سهڻي ۽ سٺي ڳجهارت ۽ گهڻي کير واري ڳجهارت جيئن ته پيارا دوستو هي اسان جي محنت آ اسان مٿو هڻي هڻي اسان جا گلا ئي ويهي ويا آهن. هن وڊيو کي ايترو لائيڪ ڪمينٽ اڳتي شيئر ڪيو ته جيئن سنڌ جي ڪنڊ ڪڙڇ ضلعي شهر تعلقي ۽ ڪائونسلر تائين به وڊيو هي پهچي ته توهان جون مهربانيون ٿينديون ۽ اسان جي حوصلا افزائي ٿيندي. مهرباني قرب ٿورا. مهرباني.